Salam alaikum, la correction des ondes mécaniques nationale 2017, session rattrapage. Nqra les données. Recopier le numéro de la question et écrire à côté parmi les 4 réponses proposées la réponse juste sans aucune justification et explication. Propagation d'une onde mécanique sur ou à la surface d'eau. On crée à l'instant t égale 0 à un point S de la surface d'eau de l'eau une onde mécanique progressive sinusoïdale de fréquence n égale 50. On va attendre la fréquence 50. La figure ci-dessous représente une coupe verticale de la surface d'eau de l'eau à un instant t. La règle graduée sur le schéma indique l'échelle utilisée. l'échelle اللي عطانا إخوان 1 سنتيم في كل مربع كبير. Question 1. La longueur d'onde A. La longueur d'onde شوفوا معايا كيفاش كنجبدوه من الشكل عندنا. longueur d'onde من la source حتى لنفس البوان اللي تعاود نفس الموفمون. هذه هي لوندا. longueur d'onde. شحال كتساوي؟ نحسب هنايا 1 2 3 4. إذا 4 4 سنتيم. مزيان. Deuxième question. La vitesse de propagation de l'onde à la surface d'eau est V كتساوي. On sait que d'après le courant الإخوان كان عندنا واحد الغولاسيون كتقول لي بأن V égale lambda fois la fréquence. lambda قلنا 4 سنتيم fois 10 à la puissance moins 2 باش نحولها fois la fréquence 50 غادي نلقاها هي 2 متر seconde moins 1. 2 متر fois seconde moins 1. هذه عندنا هنايا. فين هي غيكون البروبوزيسيون الاولاني. الكيستيون 3. À l'instant T où la coupe de la surface de l'eau est représentée à pour valeur. بغاو l'instant اللي حنا صورنا فيها داك ليماج. غنشوف لا ديستونس اللي قطعت لوند. شوفوا لا ديستونس اللي قطعت لوند من لا سورس كتبدا كتمشي حتى الفروندوند. الفروندوند هي البدايه تاعها. هذه هنايا شحال عندنا فيها؟ نحسب 1 2 3 4 5 6. اذا لا ديستونس باركوري بار لوند كتساوي 6 سنتيم. V égale la distance parcourue sur le T. Donc T égale D sur V. D قلنا 6 fois 10 à la puissance moins 2 centimes حولتها المتر. sur V اللي هي 2 غادي نلقى T هي 0.03 سنتيم أو سكوند. فين البروبوز هو الثاني. غندوز الكيستيون 4. On considère un point M de la surface de l'eau éloigné à la source d'une distance SM كتساوي 6 سنتيم. إذا إخوان 6 سنتيم هذه فايت من شنو؟ هذه هي لا ديستونس حسبنا قبيله. إذا البوان M فين كاينة؟ البوان M كاينة في الفروندوند. مزيان. شحال الغوطار طومبوريل؟ ديجا عندنا كون جاب ما عندناش نحسبوه. الغوطار كيساوي SM sur V. SM ديجا حسبنا. المهم غادي نلقى هي 0.03 باش نعرفوا شنو هي شحال كتساوي لنا. عندك le point M reprend le même mouvement que celui de S avec un retard temporel τ. La relation entre l'élongation de le point M et à celle de la source S s'écrit. إخوان بغاو l'élongation. أنا باش نبسط الأمور غنسميها هي الموفمون اللي غادي دير البوان M دابا. اس دارتها قبل ولا بعد؟ طبعا اس دارتها قبل. اذا هي نفس الموفمون اللي دار اس على لانستون تي موان طون. مي كون جاب الله هذا هو الجواب اللي عندنا حتى هو صحيح. هذا عندنا جواب اخر صحيح. الموفمون اللي دارت اس دابا ام واش غديرها بعد ولا غديرها قبل؟ البوان ام جات متاخره غديرها بعد. اذا غتكون عندنا هي الموفمون دو ام على لانستون تي بلس طون. عرفتي بجوجهم صحاح. ولكن انا هما باغيين تاع الموفمون او باغي ليلونغاسيون تاع ام. شوفوا اخوان ليلونغاسيون غير بسطتها سميتها الموفمون انا. اذا البروبوزيسيون الصحيح غيكون هو هذا. عرفتوا يا اخوان؟ وهذه هي وهادو هما لي زوند. ونتمنى لكم التوفيق. ولا تنساوش يا اخوان واحد ابوني الله يرضي لكم. والسلام عليكم.